سلامتنا تقبلوا فنونا أبد مكتالة تركبوز خبركم تعزبتنا كم يتمسيوم نلوم صوني عسى شوعات تحدار ساعة مشت استدالوا هاجراون زيناتات حيزلكم قريبا زلخو استيفانوس قرماي نمكتالكم بخبرن دعدمكو بغندي أرست زيناي فيلم نيسترت عنا علم لخوي كنا مبراخ نقحات أبتت أوارنت مرهانيت سرت هواسيانا بقيسوم أب أملايت نوزوبا كركبت بهلاو كنا بهر بداويت بمعروبا قباب تخايدهم أب نوزوباتات نقفان أفعبتن أب مدبات لمعات زتوكرة ركبات تخايدهم دبوب كوريا نصور دوبات نمحنصات أبز حجز مديات مس سمين كوريا زررب كتكايد وقع وحتو أغريبام فلسطيناوي من قصاص حماس أب وشمد كازا قداما وحيل كوافر بأمريكا زقرب أما منصقوم حزب إكوادور داغماي هلاوي وتهدراوي معسكرات أمريكا أب هاجرو نزغفكد أمامه تقاويمهم زرزر زينام منيستر تعنا مس منيستر حرشة منيستري مريت ماين أكبابن كم وانتكالات حبرات هاجرات أب إيرترا بمتحببار متساف واسنت سرت هواسيان نموحاس لو من سراح بزبل تيما كاب 10 شوعات كساب 24 حدار أب مل هاجر زكايد علم لخويك أن مبراخ نقحات أبتس أوارنت مدهانيت سرت هواسيان بقيسوم أفتي لومي 10 شوعات حدار أب أسمرا أدراش هاكوس استخيد سنسرعات وكلتنا يسرح مشارخ تأكلات نايدقفك على سميعهم أبتاقات أمي مدهانيت زتصور حماب ندر سامبو تابعات كاندي باكترياز تنقو حمامات بزملكز تخيدة مصنعة وطئيتون أقبابات مرمرن تتصورنت سرت هواسيانن أبسرعات الشنتي زبل وراغتي قريبون تزتيلون أبزن حدا سومون زغطسل كنام أبي أتعاقبان أتحزان مدهانيت سرت هواسيان زتوكور السمينارات نسمويات عنان حبرة السبن كمون نتقن زملكات قوسقواسا ومدبات بمعكنا زينا ككايديوم أوها هادي نايتقنا أبا هاقراوي قدتسر مدهانيتن مقبن حلافين مكتتال قرنا والسعبين مدهانيت دكتور ملقيتا رؤسوم نيرينا أبزهاب حبريتام اتمدب أبي سمويا حرشان تعنان كمون أبي ملا حبرة السب نزولو نقحات بمبراخ بوحلو طاقما مدهانيت سرتها واسيان نمرقاقات زعلم مخانو حبيرم أبي منيستر تعنا وانا دايركتر كفل حكمنا وأقلقلوت دكتور قويتو مبرهاتو أبزهابو مزاز مقال نايلوم زبن تيما أبي مدهانيت سرتها واسيان نتصرن استواهادن سقوم تكوسر زتصوع كم زخونة بمتكاس نزل قنات وحست عنا كسرح زتصوع كم زخونة نتسيروم أبا أملايت نوزوبا كركبت ياتاوي قجلتات بحلي بهر بداويت أب نوسان زوباتات فورتو ساوا سلعان كركبتن استساتفو بحلاوكنا بهر بداويت تخايدوم وكيل إيرنا إبراهيم علي زلاخو زيناوت سبسابالو غرمسكال غرزگير كاربويو زوباغاش باركا بهلاو رشاتات بمعقابن بمبربارن نابولرتات نمسغار بزكايل زل زعري سلستن أسان زوباتات زتساتفو أب مللاين معقابن بهلاو رشاتات بهير بداويت زتوكوري بهلاو كنه كاب 10 سلستك ساب 10 شوعات حدار أب أمالايت نوزوبا كركبت تقانعهم أبتي بهلاو رشاتاتنا بنطف تساتفونا نساسن بزبل تيماز تخايد كنه أفاوياتا ياتاو دكونا أبايتن من نبابرون ياتاو تليتن ملكت مسارحتات موزيك أنزل تقال الودلدرات أمانغو ياتاو جلتات بهل بيهر بداويت أبنوسان زباتات فورتساوا سلعان كركبة تقايدو أما حدارن الزبا كركبت آتو عبد الكريم إدريس أبسوس معقال اتن سلستن أسان زباتات أبلات بيهر بداويت ببزحزر قبل المقانن بمقلاز نتي بدرجة زبا بهلاو رشاتات المعقابن أبها قراو مدرخات كم زقرب نمقبارن زكاير زولة سعري زدرع توقصة مخوان قليسو
ዋና ዳይሬክተር ክፍሊ ባህልን ስፖርትና አቶ እድሪስ ሳልሕ ቦገኖ እቲ ባህላዊ ቅነ ኪነቲ ኣብ ምውራስ ባህላዊ ውርሻ ዝፃወተ ተራ ተጠቃምነት ትካላት ማሕበራዊ ኣገልግሎትን ትሑት መረዳእታ ዕቃበ ባህላዊ ውርሻታትን ኣብ ምምሕያሽ ልዑል ኣስተዋፅኦ ከም ዘለዎ ኣረዲኦም ኮሚሽነር ባህልን ስፖርትን ኣምባሳደር ዘመደ ተኽለን ኣብ ማሕደር ዞባ ጋሽ ባርካ ኣምባሳደር ማሕሙድ ዓሊ ሕሩይን ቦገኖም እቲ ተበግሶ ኣገዳሲ ብምዃኑ ኣብተን ካልኦት ብሄራትን ክቐጽል ብምዝኻር ንወደብትን ዝቐረበ ትሕዝቶን መጒሶ ኣብ መወዳእታ ንኡስ ዞባ ሰልዓ ጎብለል ናይቲ ቅነ ብምዃን ተሸሊማ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብምኽንያት እቲ ቅነ ብፌደሬሽን ቅርድም ኣግማል ዞባ ጋሽ ባርካ ዝተወደበ ንኡስ ዞባታት ሰልዓ ከርከበትን ፎርትሳዋን ዝተሳተፎ ቅድድም ኣግባል ከም ዝተኻየደ ወኪል ኤሪና ካብቲ ቦታ ሓቢሩ ኣመሓዳሪ ንኡስ ዞባ ናቕፋ አቶ ያዕቆብ ኢድሪስ ኣብ መደባት ልምዓት ብሓፈሻ ተጠቃምነት ማሕበራዊ ኣገልግሎታት ድማ ብፍላይ ዘተኮረ ርክባት ምስ ነበርቲ ዝተፈላለያ ምምሕዳራት ከባቢ ኣካይዶም ኣብቲ ኣመሓደርቲ ኣነባበርቲ ዓዲ ዓበይቲ ዓድን ኮሚተ ሽማግለ ዕርቅን ናይ 11 ምምሕዳራት ከባቢ ዝተሳተፉ ርክባት አቶ ያዕቆብ ማይን ሓመድን ንምዕቃብ ብምውህሃድ ህዝብን ህዝባዊ ሰራዊትን ዝተሰላሰለ ሰፊሕ ንጥፈታት ኣብ ምርጋእ መሬትን ምክልኻል ፍግረ መሬትን ልዑል ኣበርክቶ ከም ዝገበረ ኣረዲኦም ንማሕበራዊ ኣገልግሎታት ብዝምልከት ድማ ዳርጋ ኣብ ኩለን ምምሕዳራት ከባቢ ምዕሩይ ዝርግሐ ኣገልግሎታት ጥዕናን ትምህርትን ከም ዘሎ ብምጥቃስ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ንምሕያል ዝካየድ ጻዕሪ ብዘይ ንቑሕ ተሳትፎ ትካላት መንግስትን ሕብረተሰብን ክኸውን ስለ ዘይክእል ነዚ ዕማም እዚ ንምዕዋት ወለዲ መምህራንን ኣነባበርቲ ዓድን ኣበርቲዖም ክሰርሑ ኣዘኻኺሮም ተሳተፍቲ ብወገኖም ቀረብ ኣገልግሎት ጽሩይ ዝተማይ ቆላሕታ ክግበረሉም ዝኣረገ ህንፃ ትካላት ጥዕና ክጽገን ኣብ ገለ ኣብያተ ትምህርቲ ዝርአ ዋሕዲ መምህራን ድማ ፍታሕ ክናድየሉ ዝብል ርእይቶታት ኣቕሪቦም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ቤት ጽሕፈት ህዝባዊ ግንባር ንዲሞክራስን ፍትሕን ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣብ ህሉ ኩነታት ሃገርናን ከባቢናን ዘተኮረ ሰሚናር ብ13-14 ሕዳር ኣብ ከተማ ናቕፋ ንሰራሕተኛታት መንግስትን ወከልቲ ህዝብን ወዲቦም እቲ ብሓላፊ ፖለቲካዊ ጉዳያት አቶ ኢድሪስ ዓልን ሓላፊ ውድባዊ ጉዳያት አቶ ኣሕመድ ዓብደልቃድርን ዝተዋሃበ ሰሚናር ዝሰላሰል ዘሎ ኩሉ መድያዊ መደባት ልምዓት ውፅኢት ስኒትን ሓድነትን ህዝቢ ኤርትራ ከም ዝኾነ ብምብራህ ኣብቲ ዝድለሸቶ ንምብጻሕ ውህደት ናይ ኩሎም ኣካላት ኣገዳሲ ከም ዝኾነ ገንዚቦም በተመሳሳሊ ሰሚናር ብ15 ሕዳር ንሓለፍቲ ትካላት መንግስትን ሃገራውያን ማሕበራትን ኣብ ከተማ ኣፍ ዓበት ከም ዝተኻየደውን ወኪል ኤሪና ሓቢሩሎም ቤት ጽሕፈት ሃኮስ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ምስ ማእከላይ ቤት ጽሕፈት ብምውሃድ ኣብ ዝተፈላለዩ መሰረታውያን ማሕበራት ዝተዋፁ 53 ሰራሕተኛታት ብ11-14 ሕዳር ኣብ ከተማ ዓሰብ ስልጠና ወዲቦም እቲ ስልጠና ብቐንዱ ኣብ ምርግጋጽ ድሕነት ጥዕናን ኣብቲ ቦታ ስራሕን ኣፈታትሓ ግርጭት ምሕደራን መሪሕነትን ሓበራዊ ዘተን ሓበራዊ ስምምዕን ከምኡውን ኣገዳስነት ውዳበ ዘጠቓለለ ነይሮም ሓላፍቲ ቤት ጽሕፈት አቶ ሁሴን ኻልድ ኣብ ዘስምዑ ቃል እቲ ዕላማ ንቕሓት ሰራሕተኛታት ብምብራኽ ንዝቐሰምዎ ፍልጠት ውፅኢታዊ ስራሕ ንምዕያይ ከም ዝኾነ ገሊጾም ሓላፊ ምምሕዳርን ፋይናንስን ማእከላይ ቤት ጽሕፈት ሃኮስ አቶ ተስፋኣለም ግርማይ ብግድኡም ሰልጠንቲ ንዘርኣይዎ ድሌት ብምምጓስ ኣብ ዝነጥፍሉ ትካላት ፀለውቲ ክኾኑ ተላብዮም ኣብ ማእከላይን ካልኣይን ደረጃ ቤት ትምህርቲ ጃሃን ንኡስ ዞባ ሞልቂ ምስ ዕቤት ተሳታፍነት ዝተኸስተ ሕፅረት መምሃር ክፍልታት ንምፍታሕ ዝተወስደ ተበግሶ 9 ክፍልታት ይስራሓሎም እቲ መደብ ብኣባላት ሓይልታት ምክልኻል ይስራሕ ከም ዘሎም ኣካየደት ስራሕ ንኡስ ዞባ አቶ ህንፃ ብወልዱ ሓቢሮም ርዕሰ መምህርታ ቤት ትምህርቲ መምህር ኣበዶም ገብረ ኢየሱስ ብወገኑ እታ ቤት ትምህርቲ ን15 መምሕደራት ከባቢ ከም እተገልግል ብምጥቃስ ካብ ዓመት ናብ ዓመት እናወሰኸ ዝመፀ ተሳታፍነት ጽበት ክፍልታት ስለ ዝፈጠረ ኣብ መስርሕ መምሃርን ምስትምሃርን ኣሉታዊ ጽልዋ ከም ዝጸንሖ ኣረዲኦም ንማእከላይ ደረጃ ተባሂላ ኣብ ዓመተ ትምህርቲ 2002-2003 ስሩዕ ኣገልግሎት ዝጀመረት ቤት ትምህርቲ ጃሃን ኣብ 2009-2010 ናብ ካልኣይ ደረጃ ዝዓበየት ምዃና ብምጥቃስ ህዝቢ ንኡስ ዞባ ሞልቂ ኣብቲ ህንፃዊ ስራሓት ተዋፊሮም ንዝርከቡ ኣባላት ሓይልታት ምክልኻል ንዝገበሮ ምትብባዕ ምስጋና ኣቕሪቦም ኣብቲ ስራሕ ካብ ዝተዋፈሩ ኣባላት ሓይልታት ምክልኻልን ነቲ ስራሕ ዝመርሑ ዘለዉ ክኢላታትን ኣብ ዝሃብዎ ርእይቶም
እቲ ስራሕ ብጽቡቕ ይቕጽል ከም ዘሎን ኣብ ቀረባ እዋን ከም ዝዛዘምን ኣረጋጊጾም ዝኸበርኩም ተዓዘብትና ዝስዕብ ዜና ሃገራት ወጻኢ ንምክትታልኩም ደጊምና ብኽብሪ ንዕድም ዜና ወጻኢ ደቡብ ኮርያ ንጹር ዶባት ንምክኻልን ንምሕንጻጽን ኣብ ዝሕግዝ መድያት ምስ ሰሜን ኮርያ ወተሃደራዊ ዝርርብ ከተካይድ ሎሚ 17 ሕዳር ወግዓዊ ሕቶ ኣቕሪባ እቲ ዝርርብ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ተኸሲቱ ዘሎ ወጥሪ ንምፍኻስን ግጭት ንምግታእን ዝዓለመ ከም ዝኾነ ምክትል ሚኒስትር ምክልኻል ደቡብ ኮርያ ኣብ ዘውፅኦ መግለጺ ሓቢሮም ሰራዊት ሰሜን ኮርያ ንክልቲአን ሃገራት ዝፈልጥ ዶብ ብምትሓዝ ኣብ ከም ህናጽ ታክቲካዊ ጽርግያታት ከምኡውን ምትካል ሓጹርን ነተውክትን ተዋፊሩ ከም ዘሎ እቲ ምክትል ሚኒስትር ብተወሳኺ ወቂሶም ሰራዊት ደቡብ ኮርያ ነቲ ብሰሜን ኮርያ ተፈጺሙ ዝበሎ ጥሕሰት መልሰ ግብሪ ንምሃብ ተደጋጋሚ ናይ መጠንቀቕታት ተኩሲ ከካይድ ከም ዝጸንሐ እዩ ዝሕበር ሰሜን ኮርያ ነቲ ብደቡብ ኮርያ ዝቐረበ ሕቶ ብዝምልከት ዛጊድ ዝሃበቶ መልሲ የለን ኣብ መንጎ ሰሜንን ደቡብ ኮርያን 248 ኪሎ ሜትር ዝንውሓቱ ካብ ወተሃደራዊ ህላወ ናጻ ዝኾነ ቦታ ከም ዘሎ እዩ ዝሕበር ክልቲአን ኮርያታት ካብ 1950ታት ተተፋኒነን ከም ዘለዋ ዝተቐሱ ጸብጸባት እቲ ኩነታት ብፍላይ ካብ ዝሓለፈ 3 ዓመታት ከም ዝኸረረ የረድኦም ፍልስጤማዊ ምንቅስቓስ ሓማስ ኣብ ወሽመጥ ጋዛ ግዳማዊ ሓይሊ ክዋፈር ብኣሜሪካ ንዝቐረበ እማመ ነጺግዎም ሓማስ ንኻልኦት ፍልስጤማውያን ውድባት ወኪሉ ኣብ ዘውፅኦ ሓበራዊ መግለጺ እቲ ብኣሜሪካ ዝቐረበ እማመ መሰል ርእሰ ውሳነ ፍልስጤማውያን ንምዕጋዝ ዝግበር ሓደ ሽርሒ ከም ዝኾነን ኣብ ምርግጋእ ወሽመጥ ጋዛ ኣበርክቶ ከም ዘይብሉን ሓቢሮም ኣብ ወሽመጥ ጋዛ ዝዋፈር ግዳማዊ ሓይሊ ንእስራኤል ዘገልግል ከምኡውን ብቐጥታ ብውድብ ሕብራት ሃገራት ዝምእዘንን ምስ ወግዓውያን ትካላት ፍልስጤም ብምውህሃድ ዝሰርሕን ክኸውን ከም ዘለዎ ምንቅስቓስ ሓማስ ብተወሳኺ ኣነጺሮም بتوسخي محدرة قازا وشتاو قداي فلسطين تراي مخانون بزي قداماو متأتتاو بهزب فلسطين كوسان كم زقبان من قسقاس حماس بتوسخ قليصوم أمريكا أب مجمريا نايز ورحيم بوحدو نخلت عمت زقلقل كاب 10 شح كساب 10 شح زبالتح قناما وحيلي أب وشمت قازا كوافر فقاد زهب كمون مسقاقري أب محداري أكال كقوم زسوع عمامة نابي بايتو تسأتاه كم زقربت زفلات يوم እቲ እማመ ካብ ፍልስጤማውያን ውድባት ጥራይ ዘይኮነ ካብ ሩስያን ቻይናን እውን ተመሳሳሊ ተቃውሞ ገጢምዎሎም ህዝቢ ኤኳዶር ግዳማዊ ህላዌ ወተሃደራዊ ማዓስከራት ኣሜሪካ ኣብ ሃገሩ ንዘፈቅድ እማመ ተቃዊሞም እዚ ዝተገልጸ ነቲ እማመ ኣመልኪቱ ትማሊ 16 ሕዳር በደረጃ ሃገር ኣብ ዝተኻየደ ረፈረንደም እዩ ብመሰረት ዝወፀ መባእታ ውፅኢት ካብቶም ድምፆም ዝሃቡ ልዕሊ 61 ميتاويت نت امامه كم زنت اقوات حبيرم از وصيت زي نت امريكا كابشحن 999 كساب كل تشحن 9 ابي اكوادور زنبرا مدبر حيل اير داغماي نمقصار نتغبرو صعري زعقت كم زخونه يزحبر زلوم ادب بريزيدنت اكوادور دانييل نوبا زقرب امامه اب هاغورن زلو ودب غبناتن زي حغاو مسغغار عصفارسن نممكات هاغراو متحبار زركبو توسخ سغمتات كوسد زصوعم መንግስቲ ኤኳዶር ኣብ 2008 ህላወ ናይ ወጻኢ ወተሃደራዊ ማዓስከራት ኣብ ግዝኣቱ ከም ዝኣገደ ጸብጻባት ይሕብሩም ኣብ ከተማ ትሪፖሊ ሊብያ ትማሊ 16 ሕዳር ኣብ መንኮ ክልተ ተቐናቐንቲ ዕጡቓት ጉጅለታት ግጭት ከም ተወልዐ ማዕከናት ዜና ቃሊሐን ብሰንኪ እቲ ግጭት ኣብ ህይወት ሰብ ንዝወረደ ክሳራታት ዝገልጽ ሓበሬታ ዘግይቱ እኳ እንተዝየለም ጸጥታው ወጥሪ ከተማ ትሪፖሊ ከም ዝኸረረን ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ከቢድ ስግኣት ከም ዝፈጠረን ተገሊጾም ዛጊትን ጠንቅናይ ተሓድሽ ግጭት ብዝምልከት ዝተዋህበ መግለፂ እውን የለን ኣብ ሊብያ ኣብ መንጎ ዕጡቓት ተቐናቐንቲ ጉጅለታት ብዝውላዕ ተደጋጋሚ ግጭታት ህይወት ብዙሓት ሰባት ከም ዝጠፊ ዝሕበር እቲ ክስተት ሳዕቤን ናይቲ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ኣብ 2011 ኣብ ሊብያ ድሕሪ ዘካየዶ ወተሃደራዊ ምትእትታው ዝተኸስተ ጸጥታውን ወተሃደራውን ቅልውላው ምዃኑ እዩ ዝግለጽ በዝና ኣስታት 14 ዓመታት ዝቐጸለ ቅልውላው ኣማይት ኣሽሓት ሰባት ከም እተቐትሉን ሚልዮናት ከም ዝተመዛበሉን ጸብጻባት ይጠቕሶም
بايتو تصتا ودب حبرات هاجرات نهلاوي عقاب سلام سراويت اب ريبابليك ماكلاي افريقيا بحد عامات كنا وحوسينهم اتبايتو تمالي 16 حدار اب زكايدو اخيبام اب توسانه كم زبصح كغلص انكلو امريكا اب تغداي دمصا كم زعقبت تفليطوم اتوسانه اتا اغراو حيلي كساب حدار 2026 اب تهاجر كصنح زخلو يوم اب ريبابليك ماكلاي افريقيا صتان موحاس بزبل مخنيات استات 15 عقاب سلام حيلي توافير كانسلو نتلخو زغلص ابركوتو كم زي غبره يزوقس التعقاب سلام سراويت كاب 2014 ابتا هاجر توافيرو كم زلون صبصابات يردوم بسم عقاب سلام اب استفراليا هاجرات زوافر اغراو حيليم نربحات زوكلن هاجرات كم زغلغليو زحبر يوكرين لعل 3 بليون يورو زواغو بهريا وغاز كاب غريق كتشمت مخانا حبيرام اتمدب بسنكي كينات ابت هاجر تخسيت زلو حصرت مقلال زعلم خوينم بدغف هاجرات معراب كم زشفان تغليصلهم نزي كاب زمتصور حتى حساس كساب مغابيت 2026 زغصل سدد غاز نمتغبار زغل سممع بريزيدنت يوكرين فلاديمير زيلنسكن قدما مينستر غريخ كيرياكوس ميتساكوسن تمالي 16 حدار اب كتما اتينسيوم كتيماملوم كاب 2022 بسنكي زغصل زلو كينات يوكرين اب لعل تكلات ساعات نايت هاجر كبين عنوات كم زورديهم صبصابا زردوم يوكرين ترايزي كونت بحريا وغاز روسيا زتقما زنبرا حيالو كلاوت هاجرات اوروباون دحرمو ولع كينات يوكرين كم زخسرو ازفلاتيوم روسيا اتن هاجرات اب لعليا دحرزت دقو غراتات اتسدد كم زقارصوتو كم صعبينو دما قلولاو ساعات كم زغاطمني زتقاس تمالي 16 حدار اب ديمقراطياويت ريبابليك كونغو زي حقاو عدنا معدن اب زكايدلو زنبره دلدل بمفراسو لعلي 4 سبات كم زموتو تقاليحهم بسنكت حدقا 10 تات كم زقوسلو زحبره منغست كونغو اب تكبابي حصوصنا اوان حدقا دنغاغي اوجلهم بفراس نايت دندل اب تكبابي بزوقع زنبره زناب كم صعبه سمزت هاجر غريصمالهم منغست كونغو ابد كبابي زكر زي حقاو عدنان مقتا ابلات سطان سراويتن اوافيرو كمزلو حبيرم ديمقراطياويت ريبابليك كونغو ببحراو صقاتات بحبشام كبرات معدنات دما بفلاي هابتا مكان تخونت بسنك صطاو زي مرغغا ابربحا كتوعلو كم زي كالتو زغلات زي خبركم تعذبتنا زينا نمززام قندي نطبتاتو خدغملكم منستر تعنا عالم الخويك انا مبراخ نقحات اب تصورنت مدهانيت صرت هواسيانا بغيسون اب امالايت نوزبا كركبت بهلاو قنا بهره بداويت بمعرو اغباب تخايدوم اب نوزباتات نافان افعبتن اب مدبات لمعات زرتكره ركبات تخايدوم دبوب كوريا نصور دوبات نمحنصات ابز حجز مديات مسبين كوريا زررب كتكايد وقعوا حتى اقربام فلسطيناوي من قصاص حماس اب وشمت كازا قداما وحيل كوافر بامريكا نزقرب امامنا سيقوم حزب اكوادور داغماي هلاوي وتهدراوي معسكرات امريكا اب هاغرو نزفكد امامه تقاويموم حفشاو زينات تزازيملو مسترف مرباتنا نحرقكم بوغنا برخمشات